بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا وش اتک کننت وتی کتاب التوحید و سیرت النبی صلی اللہ علیہ وسلم ءِ درس و دروسانی تہا۔ و یک برے ما چہ کتاب التوحید ءَ چہ شروع کننت۔ و مئے مرچیگیں موضوع کتاب التوحید ءِ متعلقہ فقط یک مقدمہ ئے۔ کتاب التوحید ءِ بابتا، کتاب التوحید ءِ کتاب ءِ متعلقہ یک مقدمہ ئے۔ تو بہرحال ما باید انت کہ بزانیں توحید اے ہما جوہر انت، اے ہما خزانہ انت انسان کہ بے توحید ءَ تئی یک عملے ہوں قبول نہ بی، بے توحید ءَ تئی یک عملے ہوں تئی دردا نہ وا۔ اگاں وہدے کہ تئی کرا توحید ہست، تئی توحید برابر ایں، تئی آدگہ اعمال درو برابر انت۔ مثالے دیں تاکہ ما شری سرا اشیا سرپد ببیں۔ توحید تئی بنیاد انت۔ اگاں یک انسانے لوگے جوڑ کنت، اے نہ کہ یا برے ڈائریکٹ آ چہ اولی منزلہ شروع کنت، دومی منزلہ نہ، یا برے آ وتی اساس و بنیادا شر کنت۔ ہشت و تابوکاں یا برے جہلا آئی بنیاد وہدے کہ شر بی، نی آ پدا برزا لوگ بست کت کن۔ ہمے وڑا تئی دین منی عزیز، انگہ تئی بنیاد وہدے کہ شر انت، اور آ تئی بنیاد بنا کہ توحید انت۔ توحید وہدے کہ تئی شر انت، آ تئی جوہر، آ تئی خزانہ وہدے کہ شر انت، نی تو آئی برزا آدگہ عبادات انت۔ نماز، زکات، حج، روچگ، صدقہ، خیرات، قرآن پاک ءِ تلاوت، دعا، استغفار، ہرچ وڑیں عبادتے بہ بی، آ رندانی قبول بنت، تئی دردا وراں۔ لیکن وہدے کہ تئی توحید کہ برابر نہ انت، تئی توحید شر نہ انت، تو ستم عبادت بکن، تو نماز بوان، تو صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ بکن، حج و عمرہ بکن، لیکن وہدے کہ تئی توحید شر نہ انت، اے تئی دردا نہ وراں۔ دلیل صحیح مسلم ءِ حدیث ہے۔ یک شخصے ءِ نام ات عبداللہ بن جدعان۔ عبداللہ بن جدعان، اے مکہ ءِ تہا یک مالدارے ءَ، مہمان نوازے ءَ، اشیا دائماً گریب و مسکیناں ورگ وارینت و صلہ رحمی کو، بلے اسلام قبول نہ کو۔ تو بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کنتی ہمیشی متعلقہ، گوشتی واجہ، اے آیا آئی دردا ورنت، آئی صلہ رحمی، آئی صدقہ خیرات؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو انا، قیامت روچ اشی دردا نہ وراں۔ پرچا کہ آئی گورا توحید نہ بیتا، آئی اسلام کہ قبول نہ کتا۔ تو توحید ما لازم بدانیں کہ اے تئی ہما بنیاد انت کہ تو اشیا چہ شروع کنے۔ تئی توحید کہ برابر انت نی تو آئی برزا تئی عبادت ببان، تئی ہرچ وڑیں چیزے بہ بی، نی تئی آ جو اعمال انت، نی قابل قبول بنت۔ تو ما لازم اے توحید ءَ بزانت۔ و ہمے وڑا ما بزانیں کہ توحید بنی آدمان تہا اصل توحید انت، باقی اے جو شرک انت والعیاذ باللہ اے داخل کنگ بیتا۔ دلیل مستدرک حاکم ءِ یک اثرے، امام، صحابی جلیل حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، گوشتی کہ پیرک آدم علیہ السلام اور حضرت نوح علیہ السلام درمیانا 1000 سال بیتگاں۔ اے ہزاریں سال توحید سرا بیتگاں۔ اے ہزاریں سال آ زمانگ ءِ مردم توحید ءِ سرا بیتگاں۔ یکے جست کا کہ شرک کدی شروع بیتا؟ اے روح زمین ءِ سرا اولی شرک کہ داخل، مطلب، موجود بیتا، آ حضرت نوح علیہ السلام ءِ قوم ءِ تہا آ شرک ظاہر بی۔ وہدے کہ آیاں غلو کو، آیانی کرا نیکیں و صالحیں رب العالمین ءِ بندہ اتاں سبحانہ و تعالی، ہمے کہ رب العالمین سورۃ نوح ءِ تہا ہمایانی پنچینانی نام ذکر کتا۔ ود و سواع و یغوث و یعوق و نسرا۔ اے وہدے کہ وفات بیتاں، اشاں فانی دنیا یلہ دا، نی رندا انسان، ہمے اشانی قوم ءِ مردماں اشانی فوٹو جوڑ کتا یا زمانگے دا ہچ اش نہ کتا، پدا انچو شیطان ءَ رد داتاں دا کہ اشانی عبادت اش کتا، دا کہ اشانی پدا عبادت کو ہمے قوم ءِ مردماں، نعوذ باللہ۔ تو رندا رب العالمین سبحانہ وتعالی وتی پیغمبر و رسول حضرت نوح علیہ الصلوۃ والسلام دیم the, تاکہ قوم ءَ آگاہی و سرپدی بدنت۔ اے کارا کہ شما کنگا شرک انت، اشاں چی وترا دیر بدارے، رب العالمین ءِ عبادتا بکنے۔ تو نوح علیہ السلام رب العالمین دیم the سبحانہ و تعالی، تاکہ آ مردمانا توحیدا بسکارینی۔ اور تمامیں انبیاء کرام، تمامیں رسول علیہم الصلوۃ والسلام آیانی دعوت توحید ءِ دعوت بیتا۔ و ہمے وڑا حضرت موسی علیہ السلام ءِ قوم ءِ تہا شرک کدی ظاہر بی؟ وہدے کہ آیانی جو بنی اسرائیل ءَ، آیاں وہدے کہ العجل، عجل ءَ چہ مراد گوک، ہمے گوک ءِ عبادت شروع کو۔ اور اے ہم یکے رد داتگ تاں۔ اے سورت طٰہٰ ءِ تہا رب العالمین ذکر کتا۔ یک شخص نام اتی سامری۔ اے ہمایا رد داتا۔ علی کل حال، موسی علیہ السلام اور آئی برات حضرت ہارون علیہ السلام قصہ قرآن پاک ءِ تہا مشہور انت و معروف انت۔ سورت طٰہٰ ءِ تہا، سورت ہود ءِ تہا، سورت الاعراف ءِ تہا۔ موسی علیہ السلام ءِ قوم ءِ تہا شرک کدی ظاہر بی؟ وہدے کہ آئی قوما گوک ءِ عبادت شروع کو۔ و ہمے وڑا عیسائیانی تہا شرک کدی ظاہر بی؟ وہدے کہ رب کریم سبحانہ و تعالی عیسی علیہ السلام آسمان ءَ چست کو، وہدے کہ رب کریم سبحانہ و تعالی حضرت عیسی علیہ السلام چست کو آسمان ءَ، انی متوفیک و رافعک الی، عیسی علیہ السلام آسمان ءَ انت۔ تو آئی ءَ چہ رند عیسائیانی دین ءِ تہا یک شخصے آتک، نام اتی یہودی اصلاً، نام اتی بولس، نام اتی بولس۔ اشیا ایمان ءِ دعویٰ کو، ایمان ظاہر کو، حالانکہ باطن ءَ یک مجرمے، یہودی ءَ۔ تو اشیا عیسائیانی دین ءِ تہا ہما باطلیں عقیدہ داخل کو جو عقیدۃ التثلیث گوشنتی۔ اے گوشاں والعیاذ باللہ مئے سے خدا انت۔ تعالی اللہ عما یقولون علوا کبیرا۔ اے ہمے مجرمہ داخل کتگا۔ و ہمے وڑا اشیا حکم داتا عیسائی کہ شما اے جو صلیب انت، تو گندے کرسچنانی گٹا انت، لہتیں دستا انت، جو صلیب، گوشتے کہ اشی عبادتا بکنے، والعیاذ باللہ۔ ہمے وڑا اشی لہتے بازیں وثنیات و باطلیں چیز عیسائیانی دین تہا داخل کو۔ اے عیسائیانی متعلقہ کہ آیانی تہا شرک چہ پیما داخل بیتا و کدی داخل بیتا۔ نی باقی پش کپت کہ بنی اسماعیل علیہ السلام ءِ تہا، مطلب عربانی تہا، اے شرک کجا چی اتکا، چتو داخل کنگ بیتا؟ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دین کیا بدلی کو؟ یک شخصے نام اتی عمرو ابن لحی الخزاعی، عمرو ابن لحی الخزاعی، عمرو ابن لحی الخزاعی۔ اے شو ملک شام ءَ، ہمودا اشیا باطلیں لہتے بت آؤ ملک حجاز ءَ۔ پدا مردم حکم داتنتی کہ اشانی عبادت بکنے۔ مردم جاہل تا، مردمان اشانی عبادت کو، والعیاذ باللہ۔ و باقی شرک انی مسلمانان تہا چہ پیما داخل بیتا؟ آ وہدیگیں زمانگے پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم رب العالمین دیم the سبحانہ تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم اے شرک پورا ہلاس کتا۔ وہدے کہ فتح مکہ موقع سنہ 8 ہجریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جو باطلیں معبود تاں کعبۃ اللہ کش و کر و گورا 360 باطلیں معبود شان وت جوڑ کتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم درو پروشتا۔ شر رندا شرک چطور مسلمان تہا داخل بیتا؟ تو مسلمان تہا آیات رند شرک ہما ٹیما داخل کنگ بی اور اے کئی دستا بیتا؟ یک گمراہیں فرقہ شیعہ تاں۔ سنہ 400 ہجریہ، سنہ 400 ہجریہ اے گمراہیں فرقہ اتک، اشان شروع کو قبران سرا مزار جوڑ کنگ، ہمے وڑا اشان لہتے بدعت جوڑ کو، لہتے مولد اشانا جوڑ کتگ، انچو کہ میلاد نبی انت، میلاد حسن انت، میلاد حسین انت، اے درو ہمشاں جوڑ کتگ ہمے مجرمانا۔ و ہمے وڑا اشان غلو کو، نیکیں صالحیں جو مردم تا، اشان تہا اشان غلو کو، ہمشان سرا تو شرک پدا ہمے وڑا داخل بی مسلمانان تہا۔ و ہمے وڑا دگہ لہتے گمراہیں فرقہ ہستاں، ہمے جو پیری مریدی انت، پیر مرید، ہمشانی وجہ چی ہم شرک اے امت تہا داخل کنگ بیتا۔ لیکن ما بزانیں، اشان دوستا چی رند، اشان دوستانی باوجود مئے رب کریم سبحانہ وتعالی ذمہ زرتا کہ رب العالمین وتی دین حفاظت کنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت حفاظت کنت۔ پرچا کہ رب العالمین ہنچیں علماء کرام، ہنچیں دعات مہیا کتا، در چتگا رب العالمین سبحانہ و تعالی کہ آ رب العالمین دین حفاظت بکنا سبحانہ و تعالی گا۔ پیغمبر مبارکی سنت حفاظت بکنا۔ تو حق الحمدللہ باقی انت۔ اور حق مردم ہوں باقی انت، داں کہ روز قیامت تک۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لا تزال طائفة، لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى يأتي أمر الله تبارك وتعالى وهم على ذلك۔ اے حدیث ایک بشارت ہے۔ پیغمبر ارشاد فرمائنی کہ یک جماعتی منی امت تہا حق سرا ظاہرا، کس اشانا نقصان و ضرر دات نکا، حالانکہ مردم اشانی مخالفت ہوں بکنا، آ وتا نقصان دیگا انت۔ آ ہمیں سنت سرا، آ ہمیں دین سرا دائم و قائم انت، دا کہ رب العالمین حکم کے معنی کہ در روز قیامت تک آ ہمیں چیز سرا انت۔ آ دین حفاظت کنگا، پیغمبر مبارکی سنت حفاظت کنگا انت۔ تو لہذا ما گوشیں کہ خوف مرچی مئے سرا انت، ترس مئے سرا انت۔ رب العالمین دین محفوظ ہیں۔ من دگہ تو دین کارا مکنے، رب العالمین سبحانہ و تعالی دگہ وتی بندہ در چنت تو آنا ہمیں شرف داں کہ آ دین حفاظت بکنہ، دینا شنگ و تالان بکنہ، مردم دینا سوج بدیاں۔ لہذا باید ما دینا بسکنت، وتی توحیدا بسکیں و پندا دیمترا مردمانا سرپدی بدینت۔ دعا انت کہ اللہ سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے توحید سرا دائم و قائم بکنت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔